ساتو چه رب کائنات چه فرمائی دی آ یقیناً دی اس چه فرمائی رب ذو الجلال واللہ جعل لکم من بیوتکم سکنا رب فرمائی اے ما بندگانو تب وائی دا کوٹو معلومات خو مستریانو تیار خو قرآن دا دائی قرآن کور بیانے ہاں دوستان جانو ما عرض کرے چھ تلا مور نست رات للے التا دے تار رب دے تا سہولت و سکون سامان بیان کرلے التا تا مور تا حکم دا چھے نور غخو پریڑ دا چھ خوراکون بچ رنگا کیا ہے رب حبیب امتیانو تا التا پپلا رب باندے دور اگرانوے چھے لا دنیا تا نوی راغلا ہے لا دی قرآن تلاوت نو کڑا ہے لا دی دا علیف بانووے لی لا سانو درغلے اللہ حبیب امتیانو فقہ مسئلہ دادا چھے کم زنانا پا نس باندے بچائی او روزن نسی نیو للے دا شجا دی روزے پریڑتی دغے پا خاطر باندے تلا را غلانے دنیا تا آلتا دے رب کائنات تا خیال ساتھی بیا چھے تو را لے المنجون دی شروع کرے بیا با دی خیال نساتھی خیال ہر اللہ حتی ساتھ لے دن رب فرمائی واللہ جعل لکم من بیوتکم اے ما بندگانو اللہ تعالی تا سے پارا اگر زول کورونا بیوت کورتوائی تا سے کورونا سکنا سکون جیونا ریحائش اور راحت جیونا دا خدای ترتا ہو گر زول دا موایا چی ما خٹے کوٹے چیش للے ہم پسلو بانے میں اسی مٹلا پلستر وار کروز دے چی سکون دا نا نا سکون ربور چی شایدہ ورنہ کوٹانی خو ہاں چی دا کوٹانان دی لادا غرو چی پوندہ دی دو گو کوٹے نستہ اور بیا خوش آل دی تامبو چی ولی جکا چی رب کور ورطا گرزاوال آئے دا اور کور چی سکون دا چی رب فرمائے دی اور دے باندے ما تفسیر بیزاوی دگا مولانا گلتیاز سے عبدو سبق شروع دا علامہ بیزاوی رحمت اللہ علیہ یہ مثال ورکے ہوئی چھ دانو ہوئی چھ دا کوٹا میں جھوڑا کرلا اس پا یخ نہیں پچھے سکون بہی پچھے فلانہ شہبہ نہیں پچھے فلانہ بہی پچھے نا نا دا ندی اسباب رب جھوڑ کری دی تاثیر رب پچھے شایدہ ورنہ اور کارس و جول دی اور ابراہیم علیہ السلام چھے کلو اور دور جی اور آغا دا خود تاثیر دے سو جول و نکوی ولے جکہ چھے رب تاثیر منع کرلا چھے تاثیر بن نکوی نو دا کوٹا سکون نسی در کولا ہے دا بی بی سکون نسی در کولا ہے چھے چھو پورے رب کائنات حکم نہیں راغل ہے پچھے اگر چھے بی بی سکون دا تو بخوشحال ہے دو رب پیسے لگے سکون پارا خو یاد آؤ ساتھو اگا بھٹا ہے تر آغے پورے میوان اسی نہیں علیلہ ہے چھے چھو پورے رب مشیت نہیں راغلہ ہے دا تا قربال اگر چھے یو ونا لگول دی یو بھٹا ہے بیج لگول دی دا میوان بچی پسورت سرا بچی پسورت سرا نسی راوستا ہو لائے چھے چھو پورے رب مشیت نہیں راغلہ ہے رب کائنات فرمائی ما تا سے پارا کور سکون او گرزا اولے اور پسے وجعل لکم من جلود الانعام بیوتا صرف دانا چی دا کور سلو والی یا بلاکو والی نا نا چمڑو وال کورونا میں در تا جوڑ کرن یعنی دا خیمے چمڑو والی دا تستخفونہا یوم زانکم اگا وقت چکلہ تاسو پا سفر جو بیا سیخ تامبو پا مو ملاوارو کور در سر اورو لکا دا کٹنانی جان سر پرکشے چی چیر دیار شای جان سر اوری دامی تاسی پارا سکون او گرزاولائی ویوم اقامتکم چکلہ تاسی پا سفر نیو خپل کور چیو التمی سکون در تا گرزاولائی دا کور سکون دا خو کورو چی خو جگڑی را جی وجہ چلا دوستان ایدانو حضور یو حدیث ارز کو اگر چھے پدے محضوبان دوستان ایدانو قرآن چھے دیر آیتو ندی او سرکار علیہ السلام و سلام خو یو لمحہ حضور فرمائی اے ما امتیانو ترکتکم علی البیدہ ما تاسی پدا سی لاری پریشیو پدا سی دین چھے اچھا مقدار دا ہر لحا سرا لیلوہا کنہاریہا وی دے دغی دین چھے شپستانو دغی شپچی کو متاسی تشکاری آلو رجن اس سے تاس ترگی پٹی کڑی دی ضروری خبر دا چا کوٹے چاندے تا بٹکرہ ورویا ننچے تا دین چس ترگی پٹی کڑی دی وہ ضروری خبر دا بے با کڑی تا اچھے جی دوستان ایدانو حضور سرور کائنات فرمائی کور یو جوڑا ولدی یو آبادا ولدی جوڑا ول خودتم مستری نا مشویر آخ دی جوڑا ولو تا خودتی انجنیر تا ورجی
خو چیرې راغلای امام الانبیاء فرمان ته قران ته چې قران زه خو کور جوړو چرنګې جوړ ک چلور چونډای جوړ ک داسې جوړ ک داسې جوړ ک چور جوړ ک چرنګې جوړ ک پچیشې جوړ ک دا دې پته کړې د قران نه کلیوال مستری ته خو دې پته ده چې سره لګیږي خو یاد اوساتو دا انسان نه دا ظاهری طور باندې د دوو شی نام انسان دا یو وجود یو روح چکل وجود یو روح نه یاغی ته خلق انسان نه وای مړای ورتای مړای ولی روح لاړلای او چکل بیا وجود نه یو صرف روحی بیا اعلی فرشتہ دا او لا پیرای دا بیا انسان نه دا انسان دوا شیانو نا روح ہم دا وجود ہم دا او دے دوارو ضروریات رب بیان کری دی جسم پچیس شوری مڑای با دے وسر خوڑے لی فلانا شای با دے خوڑے لی دا وجود ضرورت تا دا رب تر شوال ہے دا نو دا با استعمال لیا بیا با زم دا پا تکے جی اصول رب دا سے جوڑ کری دی دنیا نظام او روح روح تا تا پتا نستواری چی تخو روح نہ خبر نہیں چیز چیشی نام میں انسان دا روح پارا رب شعوری دی نو حضور سرور کائنات امتیانو کور داند جی تاصل مشورہ واخستا جوڑ دیکھ رہا ہے رب حبیب اس فرمائی اتقوا الحجر الحرام فی البنیان فإنه اساس الخراب کور جوڑے سڑے سکون پارا حضور فرمائی کور ند خرابی جائے دا اسے تو یو جائے دیر گردکڑائی چی دالتا گولان جوڑو او التا چشائی خرو واللدان پراتی خواول باغا لدان باسی بیا با گولان راجی کنا کتو ایچ نا آغا دی او آغا دی بیا حکار نچری بیا دیتا گول نسی بیلا ہے گولستان نویل کیجی دستان ایدان حضور سرور کائنات فرمائی کور سکون دا رب قرآن دا اس چوکا چکل اول کان اج دیا اول اصل اج دیا اتقوا الحجر اتقا وی بچ کے داتا وی بچ سا چشن بچ سا الحجر الحرام حرام کانی نا حرام کانی نا پچھے اولا گئے حرام اصلا نا پچھے اولا گئے تب وی صلی اللہ ہمیں فلانی بٹائی نا کڑی دا خدا فلانی بٹائی تا دی پیسی چش والی ور کڑی تھی پچش دے اولا گولا اتقوا الحجر الحرام حرام کانائی نبچے پچھے اولا گیا ولی وی بے بچی فَإِنَّهُ أَسَاسُ الْخَرَابِ جکا چھتا دادی کور بنیاد نرز دیا دادی خرابی بنیاد رز دیا حضور فرمائی خرابی بنیاد دا اس وایا تخپل مزدوری باندی یکن ساتے چھنا ما خو چک جوڑ کرائی دا لطے میں ندی پچھے والی چکان مل ڈیر کری دی طالبی دور چی پتہ نستا دا نام خوین در تا یاد تاسی یو کلیوال با اوری پبو چی با پاتا که دلائی واللہ علم زال تا اڑکایو چی چوکو نام نراجی خو ال تا بزا پیسو تا ورطل ما پیشاور چی سباکوی لائی نو چکانو تاسو خفل استادانیو چوک گوتی پچی ہوئے اس طریقی اچوکی بیا تنگ تنگ سر جوڑ کی دا غسی کنے جی ہاں ہر فن وال خپل فن چے ماشاءاللہ شا اقل من دا نو اتقوا الحجر الحرام دا کانای چے ترس دیا دا دی سکون ندا دا دی خرابی والا دا دا تخپل خرابی بنیادش دیا اور پسی چے دا اغین ابادا دوستان ایدان دا دی کور جوڑاول سلل دین اباد دی کور ابادی سلل ابادی بے چرنگے کیا ابادی دغا سے دا نند اول خان چے شادی پروگرام دا پا دغا سے کیش اس دا شادی بد ابادیا بے پچرنگے جوڑاول خودار آلے چی حضور فرمائی چے اول اول شاہ اگا چی کم بنیادی باجرے کانایا چھا اگا حرام نہ بچ سور نہ خرابی جوڑی جی سکون آو صلاحیت نہ راجی پچھے دویم نمبر چھے اس آبادی چھے کیا ندستان آئیزان حضور فرمان واخلا المستطرف یو کتاب دا علامہ ابشہی رحمت اللہ علیہ لکلہ دا اگا یو واقعہ نکل کئی و یو بادشاہو اگا دخپل لور وادو مشویرہ وزیر ناخست خو وزیر نصرانی ہو عیسائی ہو نو اور تایی چی یارا تو ماتا چا مشویرہ راکیا نو دای چا ورتا وی آغا عیسائی واقعی ما با ارور دکانو بیا بدا پیشاور تطلب پیشاور چی سیکانو دکانو ندیر تی نو دوی سلام نستا دا ما با نسلام ورا چاوی والی چی پتا دا چی بیدین دی دوی با گیلا نکاولا مجبا سلام نورا چاولا
خو سودا نه ده سودا به فوراً ته لای په دور راغلای ده ادا اتانی تر نګټو ده ما حق توک سودا بوا شکارا به تر تویلا ویلا دا بیل جیراوی چی ک گھنٹے ور کیا کور جی مش توک را وڑای ده دور تر نه اخ دارنگی سودا نو اغا عیسائی اگرچه وخو عیسائی خپل بادشاہ سارا مخلص وخپل کار چی نو آج جواب چی چورتا وی چی مانا مشویرا ما اخلا وی ولی وی جکا چی زخو آغا نبی منون کائی چی غواد کڑای ندا اس پس تا تا چی مشویرا در کن چی ما نبی سنت دغا دا ما نبی طریقہ واد چی دادا پا دی طریقے ہو کا ما تا خدا پتن استا جکا چی ما نبی کڑای ندا واد عیسیٰ علیہ السلام وعدہ نہ دا کڑا ہے نو زبا تا تا وعدہ صحیح طریقہ چطر شو ویلا بیا چوک ویلا لارسا چیرے خپل دین ملا نہ پتاوکا حضور غلام نہ پتاوکا او دستانا ایدانو عیسیانو تا نظریہ دا چی نبی سنت باندے وعدہو کی اغیچی برکت راچی نو ارشاد فرمائی امام الانبیاء جوڑا ولو پارا دا حدیث اس واخلو حضور فرمائی چی کلا آبادی وقت رائسی نو وعدہ با کیا وعدہ با چرنگی کیا حضور سرور کائنات چلور شیان وعدہ پارا شولی دی او آ وعدہ حضور سرور کائنات ارشاد فرمائی لا تزوج النساء لحسنهن ما چکل وعدہ کولے ما ارور یو اول خان غالباً پولیس کا چیستی دا رینجر چی دا ما ارور یو ملگرہ ہو آ فوجی اللہ کیوال دا بوغانانو محلیو آر اغلیو ما وعدہ تبیلے وعدہ دکڑای دا چیرے سکولی بیلای دا ماننا ویلے تلی ونائی پاگلی ملا سڑایا تیو ان پڑی شجی سر مال شکر دا قرآن ویلای دا ویلے ننی اغی ضرورت تا دستان ایدانو رائسا ضرورت یہ تا اقل مطابق تا او یو فرمان حضور کڑای دا صحابہ اکرام اخپل اقل قربان کڑای دا حضور فرمان راخستای دا ولی اگوی تا پتا وا چی حضور فرمان 100% دے نجات گارنٹی دا راخستای دا نو حضور سرور کائنات چا فرمائی لا تزوجو نساء وادخو بکیا شجو سرا حضور فرمائی شجو سرا نکاح مکو وی چرنگی مکو نکاحو بکیا قرآن حکم در شجی سرا کیا حضور فرمائی لا تزوجو نساء شجو سرا ودونا مکو چو جنا وی لحسنی ہننا صرف دے دوی حسن لوا جنا نندور بزور تو ہے صرف دے دوی تعلیم لوا جنا صرف دے دوی نوکری لوا جنا صرف دے دوی خاندان لوا جنا دستانہ ایدانو حضور سرور کائنات فرمائی حسن لوا جنا نو بلکہ چش وجہ نبی کو چلور شیعانی شولی دی حسب مال حسن او دین چلور شیعان دی نو تاسے مکہو مگر چش پارا صرف لیکن تزوجو ہن علی دین حضور فرمائی صرف دین بنیاد جوڑو وعدہ کہو چی داج کمی جن کے سرا ہم تاسے پتہ نستا جڑو ڈوالو بتوامن اخپلی کروندے والا یا بے اخپل چورا عیشا یا غینا یا بے زرات والو نرا رہی مش پرپڑ والو خو توامنیش دول نی والی سیخ زرات والتا ورجی ارکی او تاز کلو چی مدا کتلی دوی فلانی بند وال با غنو غنم آشو دا چیر دو دا ببیا کرو دائی رب کائنات حبیب امتیانو یو جسم سامان خوراک غنم اغیب پارا تیو بیچ خوشوے او دیخ پل روح او سکون سامان پارا دیچی چسترگو ہوئے للا آکاوی چی یعنی یو جنکی کشلی تر تشکار اسلا یا اقل تر تویلہ چی مینگائی دا پا دیستو ذرو گزارن نکی جی اگر چی ما تنخواہ دا زخو تنخواہ اخل جکا چی زخو سکول چی ماسٹر یا زخو چکو زراد چی ماسٹر یا زخو ٹیلینار مٹے چی میں نو کری دا فلانا یار پا دیخو کار نچلی جی وستے چو اکڑا چیرے ماسٹر آگواری لانو کر آگواری جکا چی بیابا 60,000 راجی بیابا گزارشا چلی جی زمن میں بس سکول وائی فلانائے بھائی دوستانا ایدانو حضور سرور کائنات چا فرمائی حسن سبب دے حلاکت گرزی حسن سبب دے تباہی گرزی ما یاد دی تترخیل چی وجہ گڑا و پیوی جن کئی باندی یو بدماش و پتنست یو ٹیکی دار و چوک دیر اوجدل انجوا مش پار پڑ چی سبک میں لائے علتا که غالباً استادانو خوی والا انجوا چپو حسن پو وچ نو حسن دا حلاکت سبب جوڑی جی کلا کلا اور پسے مال ہم دی حلاکت سبب جوڑی جی
خلق پر لہر جدر تو دری جوائی بشاوہ راکاو کا نبیہ دے ختم کو ہاں جائداد پر ابدی مڑکی زار بدر کی پلارے باندے ہاں دا گاڑو چھتا سے گورو نشے گولئی ورکڑی اسڑائی بے اوشکڑائی نو مال دے ہلاکت سبب جوڑی جی او کلا کلا دا نصب ہم دے ہلاکت سبب جوڑی جی جکا چھ پر نصب بدتا چھے کیا تکبر کیا کیا نا غرور با کیا اے چوک دے کڑے دا وی ما خو فلانی لور کڑے دا ما خو فلان نہیں کڑے دا مورا چونکہ دنیا چھے دیرو خلقو سرا واسطہ دا دا سے خلقو سرا مراجی دوستانا ایدانو لیکن حضور سرور کائنات فرمائی اے ما امتیانو مایار دیوادت چشای اگرزو مایار دیوادت دینو اگرزو جکا چھے دین چھے حلاکت بالکل نستا دا دین ہر لحاظ سر خیر خیر دا دوستانا ایدانو قرآن دو آیتونا ما الارم لگا اولے ہو اگرچہ دا موضوع دیر وسیع موضوع دا او